کیچ ءِ دمگ چاہسر ءِ گورنمنٹ ہائی اسکول ءَ سالینی لیب ءُ گوازی ہفتگ ءِ گڈ سرا مراگش برجم دارگ بوتگ۔ مراگش ءَ دہمی کلاس ءِ فارغ بوتگیں نودربرانی شرف ءَ کسمانک، شعر ءُ گشتانک پیش کنگ بوتگ اَنت۔ گورنمنٹ بوائز ہائی اسکول چاہسر ءَ لیب گوازی ہفتگ دارگ ءَ پد مراگشے برجم دارگ بوت۔ تربت ءِ میئر قاضی غلام رسول، ڈی ای او محمد جان رضا، حاجی امداد ملک مراگش ءِ ہاسیں مہمان اتاں۔ مراگش ءَ پد نودربر، ہیڈ ماسٹر محمد اقبال ءُ آفیسراں گوشت۔ چکانی ایکٹیویٹیز اتاں، آ باز صحت مند اتاں ءُ ما ہمے امید داراں کہ اقبال صاحب ءِ ساتھ ساتھ اے دگہ درو تعلیمی ادارہانی توکا بایدیں اے ایکٹیویٹیز ءُ اے سرگرمی کسیں برجا دارگ بہ باں۔ اے اسیں صحت مندانہ اسیں ایکٹیویٹیز آں۔ ایشاں چہ چکانی توکا رجحانے جوڑ بی، چکانی توکا اسیں حوصلہ پیداک بی، آہانی توکا کانفیڈنس پیداک بی، دیما روگ ءِ جہد ءِ اسیں آہانی توکا اسیں صلاحیت پیداک بی۔ ہیڈ ماسٹر ہائی اسکول چاہسر محمد اقبال صاحب ءِ شکر گزار آں اور آئی ءَ را مبارکباد پیش کناں کہ آئی ءَ اے وڑیں یک شریں پروگرامے ترتیب دات کہ آئی ءِ توکا کوئز پروگرام، اسپیچ، نظم یا ڈرامہ، اے کلیں پروگرام انچیں پروگرام اتاں کہ آہانی اے پروگرام ءِ انعقاد ءَ چہ گونڈوانی حوصلہ افزائی بی، گونڈوانی ہما ٹیلنٹ دیما کاہنت۔ ما یک کوششے کنگا آں کہ ڈسٹرکٹ کیچ ءِ سطح ءَ اسپورٹس ءِ حوالہ، اسپیچز ءِ حوالہ، اے وڑیں ٹیلنٹ کہ ہستاں، ڈسٹرکٹ سطح ءَ یک انچیں کمپٹیشن بہ بیت، یک انچیں پروگرام بہ بیت کہ آئی توکا سجیں ہائی اسکولانی درمیان ءَ، اسٹوڈنٹ درمیان ءَ مقابلہ بہ بیت، تاکہ آ جسیں دیما بیاں تو آنی حوصلہ افزائی بہ بیت۔ اے مراگش جماعت دوم فراغتی ءُ اسپورٹ ویک ءِ انعاماتانی بارہ بوتا۔ اے مراگش ءِ توکا مطلب اسٹوڈنٹسانی ہما ٹیلنٹ جو ہستی آیانی اجاگر کنگ ءِ واسطہ اے وڑیں مراگش مئے اسکول ءِ توکا ہمک سال ءَ برجم دارگ باں۔ ما باز وشیں کہ مئے ماسٹراں اے وڑیں پروگرام کتا اور ما ماسٹرانی باز منت واریں، مارا دیما برگایاں۔ ما کوشش کنیں کہ باز اے وڑیں پروگرام بہ بی اے اسکول ءِ توکا۔ مراگش ءِ گڈ سرا لیب گوازی ءَ جوانیں کارپد پیش داروکیں نودربر شیلڈ ءُ داد دیگ بوتاں۔ عکس کش ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔